سلام منا باي. سلام. شما کئی بارے خبر کنا گئے تھے؟ ما دنیا بارے خبر ہیں. دنیا بارے خبر مکنت. منا بائی بارے خبر بکنت. سجے میتگا مردما بگشت منا بائی بارے خبر بکنت. آدھر برا دکھائی؟ تو شہنزار ہے؟ نا. ای منا بائی میتگا دادائیں. اشی ہٹی میں گندے. سلامی بده اگه تو سلام ندا تو شوته چپ شریط اونا گوشت چمر چه بعد شما سلام ده هاو سلام اونا بای سلام کاربار چطورا کاربار مره برابرا اونا بای پس کلاسا منی برات کجین منا بای جی برات ہمیشہ لیٹی سرا برس کان کو منا بای خبر کنے هاو منا بای برات ہم روچ لیتے ہیں اوف یہ آخر کجھا روتے ہیں منہ بھائی آئیں تی برات پیدا کی آئیں چین ترا لالا مرا جتے کہے ترا جتا ابھی تک بچا کا بشکنت بروت ہمیں شخصہ بیارہ ترچی بنی براتی جتا بروت اور بشکنت یک بڑی حمود بجنتی یک دردی بے درمانی بدیتی رندہ بیارتی منی گرا بی فکر بے بنا بھائی چو دیر آخری کجا شتا باری کجی نیار تو استاد کارک نبی شما کا جت شما کا جتی او شما نگو شما منا بھائی ہے مردمت گوشتا شما کا گیشتر جتا بی بی گوشتگی منا بھائی کہیں جانا ایک کہیں بلے سرا زورتا برین برت منا پیش دارتی برینو مراد بخش تو کجا رہو گے وقتی امرایا چو پریشان ہے ماسٹر ہزار برا منتر گشتا منی نام نہیں مراد بخش منی نامی منا بائی اور ما رہو گے انتقام زیر گا بدلے زیر گا منی براتش جتا منی امرا جتا گنتش برینو بچکن لا حول ولا قوة الا بالله شموکشے بین اقبات بے وشی وائی بری شمی خدا شما رہ جگرہ کہیں نو بھائی ہمیشہ ماں بیٹھ جاتا گی ہمیشہ او لالا ہمیشہ منا جاتا شما کا لجنہ کا چوتی دیما وہ تھی مسترینہ گرت اسے ہم برات اسے ہم معاف بکا یہ نادانہ یہ کسانہ وہ تھی شر خرابہ نزانہ تھی اسے ہم معاف بکا برات منا بھائی دوے ہاں بیادا خیر ہے تروکسا بیادا گوشا بچا کا کچھ ما چی ترا کس نہ بچی نی کہ امرا درو تت کا شتا تگبری میت کے دوکا دادا گیری مکھنی سمجھتے
بارش میں جو چپت ہوا ما چپ نہیں بیچارا بازی جنگ شتی دماغ چپ تر ری او یار مرد مرد میں چھو جاں اللہ تم نے بجے یک شامات ہے میں یک شامات یہ مانا بجے میں سیدھا میں ہونا نبیاں میں ہونا جس اچھا سوری بلی دش کنید آر وادی ما رسی اسپتانا پا دختر ما گوشت منا جاتا گش دختر پا بگوشت تی موٹر سیکل اسرا کبتا کب آتی بنامی برینو گور شما کنید لطما ورا